آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ فوج ءِ کردار سیاسی جوڑ کتگ ءُ ایوکا آئینی سیمسراں محدود کتگ۔ چرے فیصلہ ءَ فوج ءِ شرف گیش بی، اگاں فوج ءِ کرد در سیاسی بی، ملک ءِ جمہوریت ہم گیش بی۔ پاکستان فوج ءِ پروپیگنڈا ءُ دروگیں بیانیہ ءَ ابید در سیاسی بوہگ ءِ فیصلہ ءِ سرا ثابت قدم بی۔ سیاست ءَ پاکستان ءِ فوج ءِ کردار ءِ سبب ءَ پاکستان ءَ مدام نگد ءُ ایرادانی نشانگ جوڑ کنگ بوتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ اگاں پنجاب ءُ خیبر پختونخوا اسمبلی پروشگ باں، آودا نوکیں گچین کاری بی۔ پی ٹی I ءِ نیم ءَ گیش باسک رابطہ کنگی آں ءُ استعفی منظور کنگ ءَ کہ مہ بی۔ عمران خان آئین ءُ قانون ءَ وتی ذاتی نفعانی ہاترا کارمرز کنگ ءَ، عمران خان وتی گڈی کارڈ لیب کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ آؤکیں دو روچانی تہا صوبائی اسمبلی ءِ دستکشی ءِ فیصلہ کنگ بیت۔ دستکشی ءَ پد مئے 64 سیٹ ہالیگ باں۔ پاکستان ءَ 64 درسد سیٹانی سرا گچین کاری کنائینگی کپیت۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ صوبائی اسمبلی ءِ تحلیل بوگ ءَ پد صوبائی اسمبلی ءِ دوبر گچین کاری کنائینگ بیت، ہمینچو باسک دستکشی دیاں 60 روچانی تہا ضمنی گچین کاری کنائینی۔ عمران خان ءِ نیمگ ءَ صوبائی اسمبلی ءِ تحلیل کنگ ءِ جار ءِ سرا الیکشن کمیشن ءَ وتی رد عمل ءَ گوشتگ کہ کجام ہم صوبائی اسمبلی ءِ گچین کاری کنائینگ ءِ واستہ کساس 5 ءَ بگر داں 7 کروڑ کلدار ہرچ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ سپریم کورٹ انسانی حقانی ہلاف ورزیانی سرا داں کدی بے توار بیت۔ سپریم کورٹ ءِ فیصلہ ایں کہ یک بہتام ءِ سرا یک ءَ گیش ایف I R درج کنگ نہ بیت، کجام قانون ءِ درچ ءَ اعظم سواتی ءِ ہلاف ءَ درزنانی کچ ءَ ایف I R king بوگ ءَ انت۔ پی ٹی I ءِ راہشون بابر اعوان ءَ گوشتگ کہ اعظم سواتی ہمینچو ایف I R کنائینگ لوٹ انت بہ کناں، بلے عمران خان ءِ ایف I R بوت نہ کنت۔ عمران خان ءُ اعظم سواتی ءِ یک ویل ءِ سرا دو ایف I R درج کنگ بوتگ انت۔ ما اشکتگ کہ اعظم سواتی ءِ کوئٹہ ءَ ہم ایف I R درج کنگ بوتگ۔ کور کمانڈر لیفٹیننٹ جنرل آصف غفور ءَ گوشتگ کہ منی دل گار ءُ بیگواہیں مردمانی ءُ آیانی کہول ءِ مردماں گوں است انت ءُ اے گپ ءَ یقینی جوڑ کناں کہ کس بے سبب چست کنگ مہ بیت۔ بلوچستان ءَ 50 درسد پولیس چوکی کنگ بوتگ ءُ آ اہل بلوچستان ءَ سلاہ ءِ تہاری ءَ چہ در کنگ لوٹاں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ بلوچستان ءِ لس مہلوک ءَ مہر ءُ محبت لوٹی، مہلوک سیکیورٹی چیک پوسٹ ءِ ساہگ ءَ چہ دور کنگ مئے عزم انت۔ مزن وزیر شہباز شریف ءَ تچک ءَ گوشتگ کہ لس گچین کاری دیمے سال ءِ اگست ءِ ماہ ءَ رند کنائینگ با۔ آئی ءَ گوشتگ کہ ما اے ہبر ءَ شر گیشینگ لوٹاں کہ لس گچین کاری دیمے سال ءَ با، چہ آئی ءَ پیسر ہچ پیم نہ با۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ معیشت جنجالانی دیمپان ایں، ما ایشی ءِ گیش ءُ گیواری ءَ گلائیش ایں۔ اے وہد ءَ لس گچین کاری ءِ ہبر نہ بیت۔ بلوچستان اسمبلی ءَ پاکستان تحریک انصاف ءِ رکن اسمبلی سردار یار محمد رند ءَ گوشتگ کہ عمران خان ءِ جار جنگ وتی گپے، بلے تنیگت ءَ اسمبلی ءَ چہ درآیگ ءِ فیصلہ نہ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان اسمبلی ءَ پی ٹی I ءِ باسکاں یکیں وڑیں ہیال ءُ لیکہ ایں ءُ ہم خیال گروپے۔ درستگ ءَ سوج ءُ سلاہ کنیں ءُ پدا فیصلہ کنیں اسمبلی ءَ چہ درآیگی کہ ناں۔ زانگ بہ بیت کہ چیئرمین تحریک انصاف عمران خان ءَ راولپنڈی ءِ جلسہ ءَ تران کنان ءَ گوشتگ کہ درستیں اسمبلی ءَ چہ استعفی دئیں۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءَ کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ ءُ ناشرکارانی نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ رد ءَ کوئٹہ ءِ سریاب روڈ ءِ سر ءَ بوتگیں تیرگواری ءَ یک شکی مردمے بیران بوتگ، جبکہ آئی ءِ ہمراہ ٹپی جاور ءَ دزگیر کنگ بوتگ۔ ترجمان ءِ رد ءَ ملزمان ءِ سیادی کالعدم تنظیم ءَ چہ، ملزمان ءِ قبضہ ءَ چہ 80 دستی بمب، دو پستول ءُ تیر برآمد بوتگ انت۔ حب ءِ دمگ بھوانی ءَ گیس سلنڈر ترکگ ءَ چہ سئے مردم ٹپی بوتگ انت، جبکہ چہ حب ءَ چہ بیہوشی جاور ءَ رستگیں ناشناسیں مردم ءَ اسپتال ءَ ساہ داتگ ءُ بیران بوتگ۔ گیس سلنڈر ءِ تراک ءَ ٹپی بوتگیں مردم بنداتی طبی کمک دئیگ ءَ پد کراچی ءَ ریفر کنگ بوتگ انت۔ جبکہ ناشناسیں مردم ءِ لاش کراچی ایدھی سردخانہ ءَ دیم دئیگ بوتگ۔ ماشکیل ءَ کیسکو ءِ کارندہ کرپشن ءِ سبب ءَ مہلوک ءَ لین ءِ آسراتی ءَ زبہر ءُ لین ءِ ریونیو محکمہ ءَ روگ ءَ نہ انت، بلکہ کیسکو ءِ کارندہ ءِ کیسگ ءَ روگ ءَ انت۔ آئی ءَ وتی لوگ ءَ ٹرانسفارمر جتگ، بلے آئی ءِ ہمساہگ ءُ نزیکی دمگ ءَ لین ءَ زبہر انت۔ سوراب ءَ گدر ءِ بورنگ ءَ کپتگیں 14 سالی چک ءِ لاش کشگ بوتگ، ہور ءَ چات ءِ دپ پچ بوتگ۔ چک نزیک ءَ لیب ءَ بوتگ کہ بور ءِ تہا کپتگ۔ ریسکیو ٹیم، لیویز فورس ءُ دمگ ءِ مردمانی جہد ءُ کوشست ءَ پد چک ءِ لاش کشتگ۔ کوئٹہ ءَ سارتی ءِ زور گیش بوتگ، دار ءُ کوئلہ ءِ لوٹ ہم گیش بوتگ۔ دومی نیمگ ءَ دار ءُ کوئلہ ءِ نہاد ہمینچو گیش بوتگ انت کہ لس مہلوک دار ءَ ہم بہا گپت نہ کنت۔ زانگ بہ بیت کہ کوئٹہ ءِ بازیں دمگ ءَ گیس ءِ پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک سارتی ءِ رکگ ءِ ہاترا دار ءُ کوئلہ کارمرز کنگ ءَ لاچار انت۔ شہداد کوٹ ءِ تحصیل سجاول جونیجو ءِ مہلوک ءِ زند ءِ درستیں بنکی آسراتی ءَ زبہر انت، بلے سجاول جونیجو اسپتال ءُ سول اسپتال بازیں سال گوزگ ءَ پد ہم ناسرجم انت۔ سول اسپتال گوستگیں 12 سال ءَ گچین بوتگ ءُ جاہگیرانی نادلگوشی ءِ سبب ءَ انگت ءَ نیم بندگ انت۔